ئىشغالىيەتچى كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر مۇسۇلمانلارغا قارشى باستۇرۇش ۋە تۇتقۇن قىلىشنى داۋاملاشتۇرماقتا. ئەمدىلىكتە خىتاينىڭ مەسچىتكە بارغان ئۇيغۇرلارنى تەقىب قىلىش ئۈچۈن مەسچىت دەرۋازىلىرىغا يۈز تونۇش ئۈسكۈنىلىرى ئورۇنلاشتۇرۇشقا باشلىغانلىقى بىلدۈرۈلدى. فرانسىيە 24 تورىنىڭ خەۋەر قىلىشىچە، ئىشغال ئاستىدىكى شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچى شەھىرىدە مەسچىتلەرنىڭ كىرىش ئىشىكلىرىگە يۈز تونۇش ئۈسكۈنىلىرى ئورنىتىشقا باشلىغان. كۆزەتچىلەر بۇنى خىتاينىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قاراتقان باستۇرۇش ۋە ئۇلارنى مەسچىتلەردىن توسۇشنىڭ يېڭى بىر ئۇسۇلى دەپ قارىغان. شەرقىي تۈركىستاندا مىليونلىغان ئۇيغۇرلارنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىغان خىتاي بۇ يەردىكى كىشىلەرنى ھەقسىز ئېغىر ئەمگەكلەرگە سېلىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. لاگېر سىرتىدىكى كىشىلەرنىڭمۇ پەقەت ئۈچ ۋاق تاماق بەدىلىگە ئىشلەۋاتقانلىقى ئاشكارىلاندى. مەلۇم بولغان كۆرۈنۈشلەر ئۇيغۇرلارنىڭ بېسىم ئاستىدا ئىشلەۋاتقانلىقىنى، شۇنداقلا ئۇلارنىڭ ئاچلىق ۋە ھارغىنلىقتىن بىتاپ بولغانلىقىنى كۆرسەتمەكتە. خىتاي ئىقتىسادى ئامېرىكا ۋە خىتاي ئارىسىدىكى سودا ئۇرۇشىنىڭ زەربىسىگە ئۇچرىدى. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، خىتاينىڭ تاشقى سودا مىقدارى يېقىنقى 4 ئايدا چۈشكەن بولۇپ، ئامېرىكا بىلەن بولغان سودىسى يېقىنقى 9 ئايدا روشەن تۆۋەنلىگەن. ئامېرىكا بىلەن خىتاي ئارىسىدىكى سودا ھەجمى ئاۋغۇست ئېيىدا ئالدىنقى ئېينىڭ ئوخشاش مەزگىلىگە قارىغاندا 17.4% چۈشۈپ، 47 مىليارد 700 مىليون دوللار بولغان. روسىيە كوممېرسانت گېزىتى سەئۇدى ئەرەبىستان دۆلەت نېفىت شىركىتى ئارامكوغا تەۋە ئىككى زاۋۇت ئادەمسىز ئايروپىلان ھۇجۇمغا ئۇچرىغاندىن كېيىن، سەئۇدى ئەرەبىستان دائىرىلىرىنىڭ نېفىت ئىشلەپچىقىرىشىنىڭ 50%گە چۈشكەنلىكىنى قوبۇل قىلغانلىقىنى بىلدۈردى. مەزكۇر گېزىتنىڭ سەئۇدى ئەرەبىستان خەۋەر ئاگېنتلىقىدىن نەقىل قىلىپ ئېيتىشىچە، ئارامكونىڭ ئىككى زاۋۇتى ھۇجۇمغا ئۇچرىغاندىن كېيىن، كۈنلۈك نېفىت ئىشلەپچىقىرىش مىقدارى 5 مىليون 700 مىڭ سىلىندىر ئازلىغان. خەۋەرلەردە ئېيتىلىشىچە، ئېنېرگىيە مىنىستىرى شاھزادە ئابدۇلئەزىز بىن سالمان ئەل سەئۇد نېفىت ئىشلەپچىقىرىشنىڭ 50% ئەتراپىدا چۈشكەنلىكىنى دەلىللىگەن. ئىسرائىلىيە باش مىنىستىرى بۇنيامىن نېتانياخۇ ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ پەلەستىن ئىسرائىلىيە مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن تەييارلىغان ۋە 100 يىل كېلىشىمى دەپ ئاتالغان پىلاندا ئىئوردان دەرياسىنىڭ غەربىي قىرغىقىدىكى قانۇنسىز يەھۇدىي ئولتۇراق رايونىنى ئىسرائىلىيەگە قوشۇۋېتىشنىڭمۇ يەر ئالغانلىقىنى ئېيتتى. ئىئوردان دەرياسىنىڭ غەربىي قىرغىقىدا كابىنېت ئەزالىرى بىلەن يىغىن ئاچقان نېتانياخۇ بۇ رايوندىكى قانۇنسىز يەھۇدىي ئولتۇراق رايونلىرىنىڭ ئىسرائىلىيەگە قوشۇۋېتىلىدىغانلىقى ھەققىدە يېڭى ۋەدە بەردى. نېتانياخۇ بۇ قانۇنسىز ئولتۇراق رايونلىرىنىڭ ئىسرائىلىيەنىڭ بىخەتەرلىكى ۋە مىراسىنىڭ قوغدىلىشى ئۈچۈن مۇھىم ئىكەنلىكىنى ئېيتتى.